نہیں، میں چپ کر تے ہوٹل تے ٻہہ تے مولویاں دے خلاف تھی ڳیا۔ مولوی بچے ڳئے تاں ساݙے کول کہیں پچھݨا ہی نہیں۔ حقیقت ہے۔ اللہ۔ جے تہاݙے کول اتنا علم ہے تاں ݙسو چا الف کتھوں نکلے تے طوئے کتھوں نکلے؟ ہاں۔ مخرج ݙساؤ کتھوں نکلے؟ واہ۔ انگل چا تے تنقید کرݨا سوکھا ہے۔ ہاں۔ خیالی پلا تے کوئی خرچہ تھیندے؟ زندہ باد۔ بھاویں 100 دیگی چاڑھو چا۔ تے گلہ کہیں دا کرو، کوئی خرچہ تھیندے؟ خدا دی قسم ہے، ساݙے معاشرے دے اندر ہک ایسا وی بچہ ہئی، ایسا وی بچہ ہئی، جیندی عمر 9 سال ہئی، وݙے وݙے دے سامݨے کھڑ تے سوال کریندا ہئی، انہاں کوں جواب کائنا آندے۔ واہ، سبحان۔ اچھا، 23 سال دا بچہ ہے، اپلائیڈ فار 2D تے چڑھ تے دھیتے بوہے تے ڳیا ٻیٹھا ہوندے متعین۔ اللہ دی قسم ہے، قل ہو اللہ ہی نہیں آندی۔ ہائے اللہ۔ کلمہ ہی نہیں ہے۔ ہاں۔ کیا بات۔ 2D تے چڑھ تے، میرے خیال سے ہک 2D میرے خیال 40، 45 لکھ روپے دی ہے۔ ایویں نا، 45 لکھ دی گݙی تے چڑھ تے آئے۔ ہر بندہ برادری والا، او اتنا نک ناموس والا ہوندے۔ آہدے میں گݙیاں دے ویساں، 20، 25 گݙیاں جو 2Dیاں ڳیاں کھڑوین ہک متعین واسطے۔ ہاں۔ اے جو صوفے دے اُتے ٻیٹھا ہوئے تے امام صاحب ہوراں پہنچ ونڄن نکاح پڑھاوݨ واسطے۔ استاد صاحب ہوراں آہدے ول کلمہ سݨا، تیرا نکاح پڑھوں۔ جیڑھے استاد جی میکوں شرم آندی ہے، بے شرم ہی اساں ہیں۔ اللہ۔ مرے پرنیجݨ توں آئے ٻیٹھے، کلمہ اساں پڑھوں۔ واہ شاہ صاحب، واہ، کیا بات ہے، بہت خوب، زبردست، کیا بات ہے۔ متعین، متعین، بلیڈ دی سٹک تݙاں آندے، موبائل دیاں مݙیاں اُݙے، اِݙے، اِݙے والیاں مݙیاں اُݙے ولاوݨ تݙاں آندے، بلیوٹوتھ کھولݨ تݙاں آندے، موبائل دی ایکسیسریز دا پتہ ہے، ایکوں حالی تک ایمان دی شرطاں دا پتہ ہے۔ ہاں، کیا بات ہے، واہ واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، واہ، کیا بات ہے۔ بچہ معاشرے وچ ہک ایسا جیڑھا اپݨی زبان دے توں ایسا جملہ لاوے، بڑے بڑے لوگاں کوں حیران تے دنگ کر تے رکھ۔ جی۔ نبی ہن بیت المقدس دے۔ نبی ہن، بے شک۔ امام وی ہن تے نبی وی ہن تے اولاد کائنا۔ اللہ۔ کیا کہنا ہے؟ اولاد کائنا۔ سارے ٻولو۔ اولاد کائنا۔ اللہ سب کوں ݙیوے۔ آمین۔ مٹھا میوہ ہے۔ اللہ آمین۔ اللہ نیک ݙیوے۔ آمین۔ لمبی عمر والی۔ اللہ آمین۔ پتر دی خوشی اچ، پوترے دی خوشی اچ والے میلاد والے موضوع ہوئے۔ جی۔ ٹھیک ہے نا؟ ول میں پہلے آکھیے میں چھنڈکیندا ڄلساں ول ڄلساں پیا۔ ہاں، کیا بات ہے۔ واہ واہ، ماشاءاللہ۔ کتی سال اولاد کائنا ہئی؟ 1200 سال۔ مگر اللہ سئیں کولوں دعا منگݨا چھوڑا کائنی نے، نا امید کائنی تے منگدے ہر ویلے۔ واہ واہ، سبحان اللہ۔ اڄ تے میرے خیال دے ہفتہ کھن دعا، نماز پڑھوں چا تے دعا منگو چا تے اوہا دعا قبول نہ تھیوے۔ اللہ سئیں ہݨ نہیں سݨدا۔ اللہ۔ اللہ بے نیاز تھی، اللہ بے پرواہ تھی۔ کمال ہے، اللہ بے پرواہ ہے۔ کݨک سٹو کیویں صحیح کھڑی ہے، سݨ۔ اڄ بے پرواہ۔ واہ واہ۔ اللہ فرمیندے توں بے پرواہ ہے، میݙا سݙ سݨدے ول ہی نہیں۔ اللہ، اللہ۔ ماشاءاللہ، واہ، کیا بات ہے۔ کرکٹ کھیݙݨی ہوئے، اُݙے جخ مارݨ ویندے۔ ہاں۔ کیرم بورڈ کھیݙݨا ہوئے، اُݙے چلا ویندے۔ یار سݙن چا ہوٹل دے تے اُݙے چلا ویندے۔ میݙے بوہے تے نہیں آندا۔ او دشمن دے بوہے تے نہیں ویندا۔ ہاں۔ میں کیڑھا دشمن ہاں تیݙا؟ واہ واہ، کیا بات ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، واہ۔ کیا پتہ زندگی دی شام کیڑھے موڑ دے اُتے تھی ونڄے۔ جی۔ اڄ غنیمت ڄاݨ، اگر تیکوں موت آوے، اللہ کرے سر تیݙا ہووے، سجدہ میکوں۔ آمین۔ تیری موت اُتے دنیا رشک کرے۔ ہاں۔ دنیا مرے کہ بندہ مرے تاں ایویں مرے۔ آہا، کیا بات۔ بابا ڳیا نہیں۔ جی، کیا بات ہے۔ اے بابا ڳیا نہیں، خدا دی قسم ہے۔ ہک محلے دا امام جݙیں دنیا وچوں پردہ کیتے، کاکے نواز شریف دی ماں جو موئی ہے، اللہ دی قسم ہے، پورے ایم پی اے نماز جنازہ پڑھݨ کائنی ڳئے۔ جی۔ پورے ایم این اے نماز جنازہ کائنی پڑھݨ ڳئے۔ چیئرمین ہی جنازے پڑھݨ واسطے کائنی ڳئے۔ اور بیٹی ممبر ہی کائنی ڳئے۔ اماں پارسل تھی تے آئی ہے۔ اللہ۔ اماں کارگو تھی تے آئی ہے۔ او پورے ملک دا بادشاہ۔ جنازہ پڑھݨ واسطے ماں دے وچ کوئی نہیں آیا، رش ہی کائنا ہئی۔ ہک محلے دا امام جو ڳئے، 1.5 کروڑ عوام محمد دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کیا بات۔ اوئے پتہ لڳ ڳیا، عزتاں ملکاں نال نہیں ملدیاں، عزتاں جݙݨ ہی ملدیاں، محمد دی غلامی نال ملدیاں۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ سلامت رکھے، کیا بات ہے۔ واہ شاہ صاحب واہ۔ ماشاءاللہ۔ اے ہئی عزت، اور عزت ہمیشہ ملدی محمد دے دین۔ ہاں، بے شک، سبحان اللہ، کیا بات۔ اڄ عورتاں جو رناں روڈ دے اتے کڈھ تے آہدی کھڑن، ساکوں پئے کولوں آزادی ݙیواؤ، ساکوں کپڑیاں کولوں آزادی ݙیواؤ، ساکوں اسلام کولوں آزادی ݙیواؤ، ساکوں قرآن کولوں آزادی ݙیواؤ، ساکوں اسلام کولوں آزادی ݙیواؤ۔ گندیاں رناں، تہاکوں کائنا پتہ ہئی دین دے اندر عزت ݙتی کئیں ہے۔ خدا دی قسم ہے، دین اچ اگر عزت ملی ہے تاں واحد میرے محمد دے صدقے۔ بے شک، سبحان اللہ، بے شک، سبحان اللہ، کیا بات ہے، واہ واہ۔ ماشاءاللہ۔ اے نوبت کائنا آوے اڄ۔ واہ شاہ صاحب واہ، کیا بات ہے۔ اللہ سلامت رکھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 1200 سال، تھوڑی توجہ کرویندا کھڑاں۔ ساݙے پاکستان کوں بݨے کتنے سال تھی ڳئے؟ پتہ ہے تہاکوں، شرم کول نہیں میں ٻولیندا۔ تساں ورگا کوئی ٻولیندا ہی نہیں۔ جیڑھے ہوٹل تے ٻیٹھے ہو، اللہ دی قسم، پی ایچ ڈی تساں ہوندے وے۔ تے جیڑھے ساݙے نیڑے آوو، پتہ نہ تے وݙا ناں کی تہاکوں سنگھ ڳئے۔ اللہ۔ ٻولے کرو، ذرا الائے کرو، آئے ڳئے نال ہی ٻولے کرو۔ اساں مولوی بندے ہیں۔ اوویں ہے تاں ایویں بھئی جیڑھے تقریر تھی ونڄے، ول بندے وݙے سیاݨے۔ اگر بندے اتھائیں ٻیٹھے رہون، مولوی ݙے آوے۔ او بھئی، اساں ہی بندے ہیں۔ اساں ول ݙیکھو نا بھئی، ہݨ جیویں تساں زیادہ تھیندے آندے وے تے اساں خوش تھیندے ہیں۔ ہائے ہائے، کیا بات ہے۔ اچھا، تساں تھوڑے ہووے نا، ساݙا ہاں اوکھا تھیندے۔ ہائے ہائے۔ تے اساں تھوڑے ہوں، تہاݙا ہاں سوکھا تھیندے۔ تے اگر تساں زیادہ تھیندے ونڄو، اساں خوش تھیندے ویندے۔ تے خدا نہ کرے جے اساں مولوی کہیں کہیں ویلے زیادہ تھیندے ونڄو، تساں ٻݙدے ویندے۔ جیویں اساں تہاکوں ڈھڳ ݙیکھ کے خوش ہیں نا۔ جی، کیا بات ہے، واہ واہ۔ جیویں اساں تہاکوں زیادہ ݙیکھ تے خوش ہیں، کݙاں اساں ہی مولوی اگر پھپھڑݨ لڳ ونڄوں، زیادہ تھیوݨ لڳ ونڄوں، تاں سائیں تیری چوکھے تھئے ٻیٹھے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ جی، بہت اچھے۔ ماشاءاللہ۔ کیا بات ہے، واہ واہ۔ 1200 سال۔ اللہ۔ عرصہ ہے، عرصہ۔ جی۔ میرے خیال ہے اتھاں میرے محلے دے مسیت دے امام صاحبان ہیں، کوئی 10 سال ہوسی، کوئی 8 سال ہوسی، کوئی 3 سال ہوسی، کوئی 4 سال ہوسی۔ ایویں نا؟ جی۔ میرے ابا جی جیڑھے چک اچ دین دی خدمت ٻیٹھے کریندن، 60 سال تھی ڳئے۔ واہ، سبحان اللہ، کیا بات ہے۔ واہ واہ۔ کتنی؟ 60 سال۔ 60 سال۔ جی۔ اور قاری اللہ بچائے صابری صاحب دے ہتھاں اچ اساں پلے ہیں۔ واہ واہ۔ ہتھاں اچ پلے ہیں۔ جی۔ ہݨ تاں ول وݙے سارے تھی ڳئے، کراڑ جن لڳے ہیں نا، ساکوں پتہ ہے۔ ہݨ تاں عمراں تے تھی ڳئے۔ میکوں ہک بندہ پیا آکھے جنے تیری عمر چوکھی، میں کہ جیڑھے کراڑ ڳئے ہیں، میکوں پیا تݙاں دے، میں کہ ڳالھ تاں پوری سݨو۔ میں کہ کیا؟ میں کہ جیڑھے مکاناں اچوں اٹھی تے ڳئے ہیں، میں مکاناں کوں ݙٹھا۔ اچھا، اے ڳالھ۔ واہ بھائی۔ واہ شاہ صاحب۔ 60 سال ہی عرصہ ہے، جی۔ 50 سال ہی عرصہ ہے۔ پاکستان کوں کتنی سال تھی ڳئے؟ 72 سال تھی ڳئے بݨے ہوئے۔ عرصہ ہے ہک، ہک عرصہ ہے، مگر نبی 1200 سال تک اللہ اولاد کائنی ݙتی، نبی منگݨا کائنی چھوڑا۔ سبحان اللہ۔ ہر ویلے منگدے، اولاد ݙے، اولاد، اولاد۔ تو سائیں، اللہ دی پاک بارگاہ دل نہ تروڑا کرو، ہر ویلے منگی رکھا کرو، منگی، سبحان اللہ، منگی رکھا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ شاکر آہدے، توں دعا شاکر منگدا رہ۔ آہا، کیا بات ہے۔ ہوا، ہاں، ݙیوا ٻال تے رکھ، ہوا ڄاݨے، خدا ڄاݨے۔ خدا ڄاݨے، کیا بات ہے، واہ واہ۔ ہاں، دعا شاکر توں منگی رکھ، خدا ڄاݨے، دعا ڄاݨے۔ دعا ڄاݨے۔ منگدا رہ۔ چلو بھائی، اتنا کا کنڈا کھڑکائی رکھو، کھڑکائی رکھو، کہیں ویلے تاں آواز ہی آسی۔ ہائے ہائے، واہ واہ۔ توں دعا کیا بات ہے۔ واہ واہ، واہ۔ توں دعا منگدا رہ، او کہیں ویلے تاں قبول ہی تھی۔ بے شک، سبحان اللہ۔ وݙے سیاݨے وے، ڈھیر سارے علاقیاں دی سیر کیتی ودے، تو پہاڑ ݙیکھݨ واسطے ٻال ٻاہر ویندے۔ جی۔ ایویں نا، پہاڑ جیڑھا ہوندے، ایکوں بمب بارود ہی نہیں تروڑ سڳدا۔ ٹھیک ہے نا؟ مگر پاݨی دا ہکو قطرہ اگر پہاڑ دے اتے ہکی جا دے اتے ڈھاندا رہوے نا، ہک قطرہ پہاڑ کوں ٹوٹے کر ݙیندے۔ ہکی جا دے اتے مسلسل ڈھاندا رہوے تے بندہ ہی ہر ویلے دعا منگدا رہوے نا۔ سبحان اللہ، کیا بات ہے، واہ واہ۔ تقدیر بدلا ݙیندی۔ اور تقدیر کوں ہمیشہ جݙݨ ہی بدلیندی ہے، لا یرد القضاء الا الدعاء۔ اگر تقدیر کوں کوئی چیز بدلا سڳدی ہے تاں صرف مومن دی دعا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعا وݙی طاقتور ہے۔ ہݨ تاں رولے پئے ودن، وچ منگو تے ٻاہروں نہ منگو۔ بھئی اللہ دی مݙی ہے، کھٹدی ہے۔ اے ہݨ کاکے نیازی جو آکھے بھئی میسج کرو چا 12,000 ݙیساں۔ بھئی اوندی مݙی مکی ہے۔ ہیں؟ تھوک دے حساب نال منگا کرو اللہ سئیں۔ بے شک۔ سبحان۔ مݨ کے نہ منگا کرو، تݨ کے نہ منگا کرو، ٻݨ کے نہ منگا کرو، ڳݨ کے نہ منگا، بلا حساب منگا۔ سبحان اللہ۔ تے اللہ کولوں جݙݨ ہی منگا ہے نا، بغیر دلیل دے منگا ہے۔ سبحان اللہ۔ کیا منگا ہے؟ سارے بولو، بغیر دلیل دے منگا ہے۔ دلیل گھن کے نہ منگا ہے۔ جی۔ ݙو چیزاں دی دلیل نہ گھنائے، نبی نال پیار کرے والی دلیل نہ گھنائے، تے اللہ کول منگائے والی دلیل۔ سبحان اللہ۔ واہ، واہ شاہ صاحب۔ نبی نال پیار ہی بغیر دلیل دے کرنے، خدا کولوں منگدے ہی بغیر دلیل دے۔ کیا بات ہے، واہ، اچھا، واہ۔ کہیں کہیں ویلے شودا، آخر اساں ہیں تے ڄٹ۔ ہاں، جلے چار مولوی صاحب کوں نوڑ گھنے نا، گلی بھیر تاں اساں تے سر تے سٹ ویندے۔ خیال کیتا کرو، تیری طاقتور بݨے۔ اساں اوندے گھروں کھانے ہیں، او ساݙے کول ٹردے آئے ٻیٹھے۔ تکڑے بݨے کرو۔ آکھے، پہلے ساݙے اللہ کول منگدے نہ تائیں اللہ کول منگسوں۔ تے جیڑھا آکھے نا، اتھ نہ منگو۔ اوکوں اللہ سائیں آکھے، اتھ نہ منگ۔ ہاں۔ اے جیڑھے اکثر وچ آندے نے، وچ نہ منگو تے ٻاہروں منگو۔ کہیں ویلے ایہو جیہاں کوئی آ ونڄے نا، ہک تجربہ میں تہاکوں ݙساں۔ اوندی نا دعوت کرو رڄ تے۔ کیا کرو؟ دعوت کرو۔ کیا کرو؟ دعوت کرو۔ سارے نہ ٻولو۔ دعوت کرو۔ میݙی نہ کرائے۔ ݙرے ٻیٹھے ہو بھئی، یاد ہوسی بھئی ہݨ والی ݙے کے نہیں۔ اچھا، تساں اوندی نا دعوت کرائے رڄ تے۔ جیلے دعوت کرائے نا تے مرچاں پوائے ہائی بریڈ۔ صحیح۔ اوکوں پتہ شتہ نہ لڳݨ ݙیوائے۔ جی۔ تے میں پنج ست کھاݨے میں ݙاڈھم دے دسترخوان تے لا ݙے، بوتلاں شوتلاں رنگی، چٹے رنگی پا ݙے، پاݨی رکھ ݙے، ایویں ݙاڈھم دے کر ݙے، اوکوں آکھ ول حضرت کھاؤ۔ تے کیونکہ پہلے بھاڄی کھاوݨی پوندی ہے، ول بعد مٹھا کھاوݨا پوندی ہے۔ یعنی میں بھاڄی کھاسی تے تالو کوں لڳسی مرچاں، تے میں اکھیں کناں چوں پاݨی جو آکھیسی، پاݨی ݙیو، اوکوں وچ ہے۔ کیا بات ہے۔ ہاں، ٹھیک۔ اوکوں وچ ہے، جو جلدی نہ ہو، کوئی نہ، وچ جیلے اوں ویلے ضرورت ہے، ہݨ ٻاہروں دی ضرورت ہے۔ اوکوں آکھ ایہو تجربہ نہیں سے پئے کریندے، مسئلہ پئے سے۔ ہاں، واہ، واہ۔ جݙݨ اتھ ضرورت آئی، اتھ منگی سے۔ ہاں۔ واہ، کیا بات ہے، واہ، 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 سبحان اللہ۔ جیلے اتھ ضرورت آئی، اتھ منگدے ہیں۔ اساں اللہ دی ذات پاک کولوں دعا وقت دی پابندی اچ نہیں منگدے۔ اللہ فرمائے، واہ، واہ۔ جیڑھے ویلے منگو، ہوں ویلے قبول کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کیا بات ہے، سبحان اللہ۔ واہ شاہ صاحب، واہ۔ عمراں دراز ہووے، سبحان اللہ۔ مسجد دے امام ہن، نبی ہن۔ خدا دی کرنی ایسی تھئی، ہک مامے دی دھی آئی تے او ڄم پئی۔ او جیلے دھی ڄمی نا تے انہاں آکھیا بھئی ساکوں اللہ سائیں پتر ݙیسی تے اللہ دی راہ اچ ݙیسی۔ جی۔ پتر ݙیسی اللہ دی۔ ہݨ تاں آہدے پتر ݙیسی اللہ سائیں، اوکوں تھاݨے دار بݨیسی۔ بھئی کیا کرو بھئی بندہ بݨیسی۔ جی۔ اے شودے بندے ہوندے جیڑھے کھڑے ہوندے۔ ہاں۔ ہاں، اے نہ کوئی شودے ساݙی تانگھ ہوندی ہے۔ یا تے ریڑھے والا آندا پئے 50 روپے تے ݙتی ویندی۔ 40,000 نال بکھ نہیں سی لتھی۔ ہاں۔ میں ہک ٻیلی کول پچھیا، میں کہ تنخواہ چوکھی ہے؟ ڄݨے 42,000۔ میں کہ کوٹھی تے وݙی گاݙی بݨوائی ہے۔ ڄݨے اتوں اللہ دا فضل ہوندا ہے نا۔ میں ول اپݨے ڈرائیور کول پچھیا، میں کہ اللہ دا فضل کیا ہوندا ہے؟ تے تیکوں ہک ݙینہہ ݙکھیساں۔ پر ناکے توں لنگھوں پئے تے رش ہووے تے میں ستا پیا، میں پہلے جاڳدے ہوئے میں ستا پیا، میں جگایا اس، میں کہ ول کیا ہے؟ آ ڳئے پروگرام تے؟ آکھے کوئی نہ، دیر ہے، تیکوں اللہ دا فضل ݙکھاؤں۔ میں ول اللہ دا فضل ݙٹھا، میں شیشہ کھولیں تے ہی کرن، 50 روپے ݙیون، میں ٹھیک ہے، لنگھ جاؤ۔ اللہ۔ میرے کو پتہ ہی اللہ دا فضل ہے۔ اچھا، یہ اللہ دا فضل ہے۔ ماشاءاللہ۔ او تہاݙے کول تاں ایہا سا مولوی چنڳے ہیں، اللہ دی قسم۔ سال بعد تساں تہاکوں داݨے ݙیندے 20 مݨ۔ کتنے؟ اوہی گھنڈی والے۔ ستھرے خسرے چاوے۔ رکھ چا پتر 4 روپے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔